ابشر يا عراق بهذه المصيبة. شرد دكتاتورنا لاوين مدري، شرد دكتاتورنا وكلها عليه الدور. ناس تقول مات بقصفة المنصور، وناس تقول خايف شلع بالمستور، وناس تقول متصوب عليه كثرا تصاويبه. شرد دكتاتورنا لاوين مدري، شرد دكتاتورنا يا فشلة الفشلة. جاوين المراجل يا اخو هدله، صفت بيد العلوج فراتنا ودجله، مثل الامن الشاتات عذيبه. شرد دكتاتورنا لاوين مدريبه، شرد دكتاتورنا وعينه على المجلس. هذا المجلس العراق الجديد مال العلم نصم اصدقائي. شرد دكتاتورنا وعينه على المجلس، طلع من العراق مأيس مفلس، عقب ذيك الرئاسة بلحيته يهلس. هذا الماوزنها وضبط ترتيبه. شرد دكتاتورنا لاوين مدري، شرد دكتاتورنا وغنقنا على المعمر، نتريق كباب نغمس بقيمر، حطينا بمكانك مستر بريمر. ها شرد دكتاتورنا وغنينا على المعمر، نتريق كباب نغمس بقيمر، حطينا بمكانك مستر بريمر، افضل من حكم طاغية وتعذيبه. شرد دكتاتورنا لا وين مدري، شرد دكتاتورنا وكل الشعب فرحان، طلعت بالشوارع ترقص الشبان، بس حزنوا عليه حكام للعربان، شي كانت ايديهم خاشه بجيبه. شرد دكتاتورنا لا وين مدري، شرد دكتاتورنا وما له بعد رده، طلع مذعور شارد دمعته بخده، لعد كرسي الرئاسة يوصل شحده، ديمقراط انتخاب الحكم تنصيبه. شرد دكتاتورنا لا وين مدري.